মোগলের পাশে কি হাত করো কি আছে মোগলের পাশে কি হাত করো মোগলের পাশে কি হাত করো রশ কাটে মারে মেলে মারে قربان جو بھاگ من لائے اور قربان جو زبر انعام دے قربان ہوتی جو تے سیرے دور جو آئے انسان جدا خرچے ہوگی کامی کھائے ہوئے رکھے ہوئے وہ جو بھولے پرے کاشتے ہیں اور بھمرے جو زبر انعام دے سسی جو قدر کرے حسن عزیزہ بھوجے بھول بھوجے بھول اور پرے کاشتے ہیں أنا أنا بفتي ما يكرمون بهو، إنهم ما يكرمون بهو.